اري او مينٽل ڇا ٿي؟ پپا ڪجهه به ٿي وڃي مونکي منع نه ڪجو هاڻي. ڇا منع نه ڪجو؟ پپا منهنجا سڀ دوست ايڊونچر ٽرپ لاء ٿا وڃن سائوٿ آفريڪا مونکي به وڃڻو آ. ايڊونچر ٽرپ معنيٰ؟ اري پپا سا پڪچر نه ڏٺي هوء زندگي نه ملي گي دوباره سڀ ان ۾ جيڪو ايڊونچر پيا ڪن. ها هيء نه ياد آ مونکي هي پنهنجي هيء جنهن ۾ آواره بڻجي گهمن ٿا ٽئي ايڪٽر. اري پپا توهان ڪجهه به ٿا چئو. ناهي ڪرڻو چپ ڪر. تون جو اڳئين دفعي ڪروز ڪروز ڪرين پيو هاڻي مامي سان ڳالهايو ٿي مامي آئي اٿسي آفر ڪروز جي. رائل ڪيريبين ڪروز جي آفر آئي اٿسي مامي فون ڪئي اٿئي. ٺاهيون ٿا پروگرام. هاڻي ويٺو آ مامو اتي ئي. ڪاٿي ويٺو آ؟ ڪروز ۾؟ اري ڀائي بي عقل آهين تون. ڪروز ۾ ويهي ڪري فون ڪندو مون ڪروز جو پروگرام ٺاهيون. ٽريول چاريٽ ويٺو آ. نه پپا هڪ ڪم ٿا ڪيون توهان وڃو سڀ ماما سان هوڏي ڪروز ۾ مونکي دوستن سان هيڏي وڃڻو آ ايڊونچر ٽرپ لاء. ڇا معنيٰ ڇا ايڊونچر ٽرپ معنيٰ ڇا ڪندو؟ اري پپا اسڪائي ڊائيونگ مٿان 12,000 فٽي تان جمپ هيليڪاپٽر مان. اري انڌيري ڇا ٿيو هيڏانهن؟ ڀائي موڪلا وئي تو هي هيڏا سال کائي پي ڪري هاڻي چوي ٿو هيليڪاپٽر مان ٽپو ڏيڻ ٿو وڃان. اري پپا ڀائي دوستن چاٻي ڦيري هوندس نه ڪي تون وڃ هيليڪاپٽر ۾ ٽپو ڏي ڪجهه نه ٿيندو اسان هيٺ بيهنداس توکي پڪڙڻ لاء. پپا هو ڇو پڪڙڻ لاء بيهندا هو به گڏ جمپ ڏيندا مون سان ۽ سڀني کي پيراشوٽ پاتل هوندو فل سيفٽي آهي پپا هنن جو ماڻهو به گڏ هوندو آهي اسان سان. هنن جا ماڻهو گڏ آهن معنيٰ سيفٽي آهي. انڌيري ياد اٿئي نه ڪشور سان ڇا ٿيو هيو ڪشور خسيس هڪ دفعو پگهار ڪٽي هئي پنهنجي دڪان جي ڇوڪرن جي دڪان جي ڇوڪرن ٻاهر بدنام ڪري پورو ڪري ڇڏيس. سڀاڻي جو انهن ماڻهن کي جيڪي پيراشوٽ ۾ گڏ هوندي پگهار ٻگهار نه ملي هجي ۽ سيٺ سان تون مان تون مان هجين ۽ سيٺ کي بدنام ڪرڻ لاء توکي وچ ۾ اڌ ۾ لاهي ڦٽي ڪري ڇڏين ڪير ذميدار آ هه؟ دروين راجا ناهي ڪو وڃڻو ڪاٿي به بس ڪري ويهه. ممي يار پليز اڇا ٺيڪ آ مان اهو اسڪائي ڊائيونگ نه ڪندم بس ٻيون ايڪٽيوٽي ڪرڻ ڏيو مونکي پليز. ٻيون معنيٰ؟ ڪهڙي ٻيون؟ انڊر واٽر ڊائيونگ ۽ جنگل سفاري معنيٰ؟ اري جنگل ۾ وٺي هل ته اندر مست وچ جنگل ۾ اوپن جانور سڀ. اوڪ جئي وٺ ڳڻ. انڌيري ڏسينس ٿي نه اسان جي ٽائيم تي اسان پنهنجي ماء پيء کي چونداس برلا مندر وڃون يا هردوار وڃون ۽ هي اڄڪلهه جا ٻار آهن چي هيلي ڪاپٽر مان ٽپو ڏيان جنگل ۾ وڃان. ٻڪري ڪٿان آيو خسيس ڪوئي ڪتو ٿو ڀونڪي ته شهر کان ڊڪ ٿو پائي ٻاهر ۽ هتي وڃي اوپن جانور ڏسن. تنهن کان پاڻ ئي دوست گڏجي ويهي ڪري هتي ئي هڪ ٻئي کي ڏسو نه. جانور کان گهٽ نه آهيو توهان. پپا هو جيپ ۾ وٺي هلندا هنن جو گائيڊ به گڏ هوندو. من مون کي سڀ خبر آهي توهان شورن جي کيچل ڪيتري آهي. اتي وڃي جانورن کي مڇرائيندؤ پٿر ٻٿر ڦٽي ڪندؤ. جانور ٿوري سهندو توهان جي. هيڏانهن منهنجا ته سوچي ڪري ئي لڱ ٿا ڏڪن. اسان جي خسيس مائي نه ايندي آهي ايڏو ڪم ڏسي ڪري اسان کي اهو ايڊونچر لڳندو آهي. ۽ هي ٻار آهن اڄڪلهه جا ڀؤ ڊپي نه. انڌيري ٻڌڻ جهڙي ڳالهه ٿي. هن ڏينهن دڪان تان اچان پيو ته رويء جو پٽ هتان وڃي پيو گاڏو کڻي ڪري. مان جو حيران ٿيم، مان چيو ڪروڙ پتي پارٽيء وارو پٽ گاڏو کڻي ٿو وڃي، آخر ڳالهه ڇا آهي؟ 2 منٽ بيهي ڪري ڏٺو، ڇا ڪيائين، گاڏو فاسٽ کڻي ڪري نچڻ چالو ڪيائين. مان چيو من هيڏي آ، ڇا ٿو ڪرين اهو؟ چيائين انڪل اهو ڇا چيائين پنهنجو ڪيڪي، ڪيڪي چئلينج ٿو ڪيان، فيس بڪ تي وجهندم مان ڪيڪي چئلينج. مان چيو ٿڪون هجن هنن ٻارن کي. اتي پيء محنت ٿو ڪري دڪان تي ۽ پٽ گاڏو کڻي نچي ٿو. پپا ڇا وڃان نه وڃان؟ اري ڀائي تون وري پڇين ٿو. توکي چيو نه اسان ڪروز جو فائنل ڪيون ٿا. وڃي کپئي ڏسي اچ مامو ويٺو ٿي ديپڪ ٽريول ورلڊ واري وٽ. پپا نه يار مونکي ايڊونچر ايڪٽيوٽي ڪرڻي آ ڪجهه به ٿي وڃي نه. ٺيڪ آ هڪ ڪم ڪر توکي ايڪٽيوٽي ڪرڻي آ نه هي ايڊونچر هوڏي وڃڻ جي ضرورت نه آهي سڀاڻي هڪ مونکي خبر آ هڪڙي جڳهه دڪان بند آ هونئن منگل آ بامبي ۾ هڪڙي جڳهه آ جتي ٿيندي آ هي ايڊونچر ايڪٽيوٽي. انڌيري ياد ٿي نه جو اسان بامبي ۾ ڏٺي هي ايڊونچر پيا ڪن جيڪو تون ڏڪين پئي ڏسي ڪري. ها ياد جو آ ڌيان ڏجو صفا ڀؤ ڊپي ڪانه اٿو. اري نه ممي ڪجهه نه ٿيندو آ ٽينشن نه ڪيو تان. اڇا صله ديا توني ميري پيار ڪا ها اڇا صله ديا توني ميري پيار ڪا. Hey everyone I hope توهان کي وڊيو پسند آئي اگر پسند آئي ته پليز لائيڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ شيئر ڪيو also for exclusive Royal Caribbean and other travel deals contact Deepak travel world Ulhasnagar 3 new video جلدي ايندي till then bye bye take care جئي جهوليلال.